Rather Mehraj Sobat. Hakabara food be just like March and come. How about you have to say? I'm going to go to the house. I was able to get a lot of people. Patients to Tanasa Varia Bemargumun, Utah's hospital Shwata. Agar ye Kadal Bini, most petim at LG as a Malaka, Human Semalaka, Nostromas, Yatmas Hakbarich, Gornish demand. Most him sat on the Spanish pages per Kajman. The Yemas Mehnat, Yemotiker Mehnat, yeah, Inshallah Ramash Pur Umed, Achipur Umed Asetem, Inshallah Rama, Yenuvel is Vakta Smazan Gexi Kamia, Y Kadal Bini, or Asbana DPR, you go Gornich and یہ گونیش کم ڈی پی آر بنیا وات یہ چھسا گونیش کانی کین انشاءاللہ رحمان بروز ات سید سید میم لوک تی روزن سید یت کہ مبارک باد نوجوان جوانن یت اس تی کاکو وات کنت افسر سی ٹیبلس پر بو پکنائے بروڈ انشاءاللہ ایل جی صاحب ہمو اس خاص کر چھس گزارش کرا یت کس جس ایگزیکٹو انجینئر آر این بی سنبل تم تہ کر واریا پہل تم کر واریا ڈیولپمنٹ یت ڈی سی صاحب چھس بو سس بو آلریڈی ونا کہ تم سس کم ہکو نس گنیت کی تم کچا کام کر یت انشاءاللہ رحمٰن یم کام پمچ آس خاص کر چھس بو مبارک باد کرا ہاکبرس چندر گیرس زین پورس کہ یمن بنیا یہ کدل انشاءاللہ مین محنت آس ہمیشہ کہ بہ بہ سا کر تم کام لکن ضرورت اس وقت مجھ پی ایم جی روڈ امن اک دن مانگ اس امن بنڈ کن پکان اشم ست جڑ سنیر ہت نینی نارا یور جڑ سہ برابر حاجن کدلس ست تو انشاءاللہ رحمٰن تحت ڈی پی آر بنیامت یم تہ پروجیکٹ تلمت ین ول وقت مز آسن یم کمپلیٹ اور مین ہمیشہ رود یہ کہ بہ سونا واری خاطر ڈیولپمنٹ خاطر نہ کہ ووڈ سیاست خاطر الگ لیڈر تم یو الیکشنس مز یم سا ڈی ڈی سی الیکشن تم اس اکس اکس گرس اچان تو اس دیو سا ووڈ تت پٹ گئی نی تم نئی مے کت گامس مز گئی تم تمو لوگ تک ٹرانسفارمر مے حس اکس گامس مز گئی تمو گئی تتس لوکن کیا پریشانی یم شین کن حالاتن مز آب چکا بجلی چکا سڑک چکا یہ سا چھ صرف سیاست ام کرا تم سات الیکشن آس مین سیاست آس ژوہ گنٹہ رات دہ یم سات مین ضرورت آس عوامس بس حاضر